Bonjour à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve ensemble pour faire la recette des cupcakes et la décoration avec la crème au beurre à la meringue suisse. سلام، مرحبا بكم معايا. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم حنقاسم معكم ان شاء الله الوصفه تاع الكوبكيك ولا تاع المادلين، يجي فريمون خفيف وبنين. وهذه الوصفه بالذات ننصحها للبنات اللي يخدموا الطلبيات ولا يخدموا الحلويات هاك الاعياد الميلاد تاع ولادهم ولا العروسات، باسكو هنا الحبة تجي مسطحة وتقدروا ديروا لها الديكور، ديروا لها يا كريمة الزبدة ولا الكاناش ولا حتى الشونتيي وتزيدوا لها أي مذاق تجي بنينة. Voilà, on va commencer directement la recette. Pour cette recette, on aura besoin de 2 œufs de taille normale. Moi ici, je vais utiliser 3 parce qu'ils sont petites. هنايا نحتاجو فيها 2 حبات بيض يكونوا عاديين. أنا هنايا الحجم تاع البيضة كان صغير، درت فيها 3 حبات، سينون الحبات تاعها تكون عادية دير 2. J'ajoute 100 g de sucre cristallisé. هنا نحتاج 100 غرام تاع سكر عادي. أنا هنا راح نستعمل الضراب ولا الخلاط الكهربائي. اللي ما عندهاش هذا تستعمل غير الباتور الصغير. Je vais feuilleter maintenant les œufs avec le sucre. Je vais le programmer comme la chinoise. Je vais mettre à vitesse maximale pendant 10 minutes. هنا غادي ندير نفس المراحل اللي نديرو بها الجينواز. هنا حنخلط البيض مع السكر. هنا خلطوها حتى المزيج تاعكم يبيض بزاف، حتى يولي عندكم مزيج متماسك ويدوبلي ولا كيش نقولوا يضاعف الحجم تاعه. هي نفس الطريقه اللي نديروها للجينواز. Entre temps, je vais tamiser ma farine. Pour la farine, on aura besoin de 110 g de farine type 45 et 5 g de levure chimique. نخلي المزيج تاعي يطلع ولا الابيض مع السكر يطلع يضربوا، وراح نغربل 110 غرام تاع فرينه ونضيف لهم 5 غرامات تاع خميره الحلويات. وهنا غادي نستعمل هذه لافاني. هنا بنات اللي عايشين في الجزائر يعرفوا، ننصحكم بزاف بهذه لا مارك، تجي بزاف بنينه وعندها فيها الريحه تاعها قاطعه. انا كيما شفتوا درت ملعقه صغيره تاع هذه الفانيلا تاع غبره، واللي ما عندهاش تستعمل السائله ولا تستعمل الفاني تاع السكر. Voilà, maintenant je vais ajouter une cuillère à café de vanille en poudre. Par contre, vous pouvez la remplacer avec la vanille liquide. Voilà, ici je vais prendre une demi-cuillère. C'est l'équivalent de 5 grammes de levure chimique. De toute façon, pour les ingrédients, je vais tout noter en barre d'informations. هنايا يعني نعطيكم في المقادير en même temps، بصح نكتبهم لكم إن شاء الله في صندوق الوصف. Voilà, maintenant je vais mélanger le lait chaud avec la quantité de l'huile. En fait, j'ai 50 ml de lait chaud que j'ai chauffé au micro-ondes et 75 g d'huile de tournesol. هنايا خلطت ولا درت مزيج من الزيت والحليب. هنايا الحليب عندي حميته سخنته في الميكرووند. بالنسبه للحليب عندي 50 ملي تاع حليب خلطته مع 75 ملي تاع زيت. Voilà, mon mélange il a triplé de volume. Voilà, il a bien blanchi. هنا كيما كتشوفوا هذا هو المزيج، كيما قلت لكم كيما تاع الجينواز، ها هو ضعف الحجم ويجي هكذا ابيض وثقيل. Maintenant, je vais ajouter la farine ou le mélange farine, vanille et levure que j'ai déjà tamisé. Je vais ajouter en fait progressivement. Je vais mettre une petite quantité à chaque fois. Et à l'aide d'un fouet manuel, je vais essayer de mélanger. En fait, il faut faire le même geste que je fais. En fait, on fait les mêmes étapes d'une génoise normale. C'est le même principe. هنا كيما كنتو تشوفوا راني نضيف في الفرينه اللي غربلتها مع الخميره ولا فاني، راني نضيف فيهم غير بشويه وبالخلاط اليدوي هكذا ندخلها. كيما قلت لكم نديرو فريمون كيما الجينواز. هنا نفس المراحل تاع الجينواز غير المقادير مختلفين. Voilà, cette étape j'ajoute mes liquides.
Pareil pour les liquides, il faut ajouter une petite quantité à chaque fois. هنا بعد ما كملت الكمية تاع الفرينة راح نزيد السوائل، ضيفهم على عدة مرات، مهم ضيفهم على 3 مرات ولا 4. Maintenant je vais ajouter une grande cuillère à soupe de miel, que vous pouvez remplacer avec une grande cuillère à soupe de confiture. أنا هنا حنضيف ملعقة كبيرة تاع السل. الحسل تقدروا تعوضوه بالمربى. أنا درت الحسل هنا عنده الدور تاع المحسن، هو اللي راح en fait اللي راح يخرج لكم كيما الذوق تاع برا. بالنسبة للمربى ديروا المربى اللي تبغوه، أنايا من نخدم بالمربى ديت تاع المشماش. فوالا هنا غادي ندي ملعقة تاع سيليكون وراح ندير بها الجوانب الجوانب باش نتأكد بلي عندي نفس المزيج، باسكو دي فوا العجينة تهود لنا التحت ولا ما نخلطوش غاية. هكذا بالملعقة تاع السيليكون راح نتأكدوا بلي العجينة تاعنا راهي داخلة مليح. Voilà pour les kissettes, moi je vais utiliser ça. Par contre, si vous avez un moule pour les cupcakes, vous pouvez utiliser les kissettes en papier, les kissettes jetables. Pareil pour ce modèle, pareil c'est jetable aussi. Et je vais remplir après ma pâte. Je vais mettre 3/4 de pâte dans chaque kissette. En fait, il faut pas oublier qu'on a déjà mis la levure chimique. نستعمل هذا النوع تاع الكيسات، واللي عندها هذاك الصني ولا المول تاع الحديد تاع الكوب كيك سبيسيال، دير فيه لي كيسات تاع الورق عادي. كما قلت لكم ما تعمروهمش كامل. هنا ندير الخماره عمروا 3/4 تاع العجينه في كل وحده. هنا راح نمسح الجناب باش هكذا الخدمه تاعنا تجي نقيه. وهنا الفرن تاعي انا سخنته من قبل، درته على 180 درجه. بالنسبه لمده الطهي ماشي حدي بزاف، هنا كل وحده والفرن تاعها. Maintenant je vais enfourner mes cupcakes ou ma pâte. Mon four en fait il était déjà préchauffé à 180 degrés. Voilà mes cupcakes, ils sont prêts. Moi je préfère cette couleur dorée. Comme j'ai pour le temps de cuisson, ça prend pas beaucoup de temps, il faut juste les surveiller. Ils sont vraiment légers et moelleux. Voilà, بعد ما طابوا لي هذه هي النتيجة نتحصلوا عليها. أنا كيما قلت لكم ما يشدوكوش بزاف في الطياب، وكل وحدة والفرن تاعها لازم تعسوهم. هنا ننصحكم تجربوهم، يجوا فريمون بنان وخفاف كيما راكم تشوفوا من الفيديو، راه باين بلي يجي خفيف وسيرتو بنين. نقول لكم ننصحكم تجربوهم، غير 2 حبات تاع بيض راح تجيكم من 12 حبه حتى 13 على حسب ما تعمروها نتوما. Voilà, je vais juste vous couper en fait une pièce pour vous montrer. Voilà, vous pouvez les laisser nature. Par contre, moi je vais les garnir. Comme ça, je vais vous montrer aussi la décoration. Si vous avez une fête ou un anniversaire, vous pouvez faire la même décoration. هنا تقدروا تخلوهم كيما هكذا طبيعيين، تاكلوا بهم، تشربوا بهم القهوة، ولا تخلوهم الكوتي تاع الصغار، ولا تنجموا تاني اللي عندها حفلة ولا عيد ميلاد ولا اللي بغات دير البوفي تاع العراس، نصح تعمرهم. وراح نوريكم ان شاء الله الطريقة اللي كيفاش نعمروا كيفاش نعملوا الديكور مع بعض. هنا بالنسبة اللي راح ياكلوهم هكذاك طبيعيين عاديين، باش يبقاو لهم محافظين على هذيك الهشاشة تاعهم، يبقاو طريين، يديرهم في علبة هكذا تاع بلاستيك، ولا انا عندي هذه تحديد. واللي بغات دير لهم الديكور اللي راح نوريه لكم من بعد، باسكو انا من بعد عاودت الوصفة، كان عندي عيد ميلاد، تخليهم يبردوا غاية قبل ومن بعد تبدا الديكور، ولا تصنعهم نهار ولا يومين قبل ومن بعد دير لها الديكور. Si vous faites une grande quantité de cupcakes, pour les conserver, je vous conseille de les placer dans une boîte hermétique. Voilà, là normalement c'était une autre vidéo en fait sur la décoration. Je voulais la poster séparée, mais finalement j'ai changé d'avis. En fait ça c'était le lendemain. Voilà, j'ai sorti mes cupcakes pour les garnir et pour faire la décoration en même temps. فوالا هاد المقطع ضفته en fait تاع الديكور، باسكو بزاف البنات كي حطيت
كريمة الزبدة السويسرية المرة اللي فاتت، قالوا لي كيفاش عملت الديكور. المهم في هذا الفيديو راح نوريكم إن شاء الله كيفاش نعملوا الحشو الديكور. Voilà, pour garnir les cupcakes, je vais utiliser une quantité de Nutella. En fait, j'ai pris un peu que j'ai chauffé sur un bain-marie. Vous pouvez chauffer aussi directement au micro-ondes. Là, ici, j'ai la crème Spikilos. Et ici, j'ai un cure en fait de fruits rouges qu'on a déjà aussi partagé sur ma chaîne. Je vous laisse le lien de cette recette en barre d'informations. هنا بالنسبة للحشو كل وحدة والذوق تاعها. أنا ديت كمية من نوتيلا ذوبتها على حمام مائي، تقدروا تذوبوها في الميكرووند. وعندي كمية من كريمة سبيكيلوس، وعندي هنايا صنعت المربى ولا تاع الفواكه، فواكه الغابة، راني حاطتها لكم في القناة. المهم اللي بغات الوصفة تلقاها في صندوق الوصف. وأنا ماشي شرط أنا درت هاد الفواكه، تقدروا تعوضوا بأي فاكهة عندكم وتصنعوا بنفس الطريقة. وهنايا تقدروا تديروا باش للحشو. هنايا استعملت أنا هاد الأداة، اللي ما عندهاش تدي لا دوي كيما وريتكم في المقطع اللي قبلها تاع الحديد، ودير هكذا تقف في الوسط وتعمر. Maintenant je vais vider l'intérieur de mes cupcakes. Vous pouvez utiliser une douille normale pour vider le centre. Et après je vais garnir les cupcakes avec mes crèmes. فوالا عمرت هنايا بالنوتيلا. النوتيلا كي نذوبوها راح تكون هكذا سائلة، بصح من بعد راح تشد روحها. وهنا اللي قلعته من السونتر ولا اللي قلعته من الداخل الحشو هذاك نعاود نرده. Voilà, pour la décoration, je vais utiliser pour le pochage la crème au beurre à la meringue suisse. Vous trouvez la recette bien détaillée sur ma chaîne. Je vous laisse le lien en barre d'informations. هنا بالنسبة للتزيين راح نستعمل كريمة الزبدة السويسرية اللي لونتها. هنا اللي بغت الوصفة تلقاها في صندوق الوصف. هنا درت لكم وصفة في الفيديو اللي سبق هذا، درت لكم وصفة فريمون مفصلة، درتها كي درتها كشغل درس. راح تلقوها وراح تستفادوا منها بزاف. راح نخليها لكم في صندوق الوصف ان شاء الله. هنا كريمة الزبدة السويسرية كما قلت لكم في الفيديو اللي قبل هذا، كي تزيدوها لي زاغوم، تزيدوها الاذواق وتزيدوها، وهي اصلا هذه الوصفه ما فيهاش البنه تاع كريمه الزبده، ما فيهاش البنه تاع الزبده. وراح تزيدوا لها الذوق ولا العطر ولا المنكه اللي تبغوه. وراح تشوفوا ان شاء الله يا ربي كيفاش راح تبدلوا الراي تاعكم على كريمه الزبده. هنا بالنسبه للورده نستعمل توجور لا دوي ام تاع ويلتون، وحده ام. وللجناب ديت هذه لا دوي، والله ما عقلت كي اسموها. المهم هذه لا دوي تجي فيها السنين بزاف، تجي مسنه.
Et pour la déco, je vais utiliser en fait ce nacré en spray. En fait, c'est couleur gold. En fait, j'ai acheté sur le site Planète Gâteau. Si vous voulez, je vous laisse le lien. Et ici, j'ai quelques perles aussi, pareil. Je vais faire les mêmes couleurs que j'ai sur le même thème. هنا حنستعمل هذا الناكري هذا en fait بريو alimentaire. بالنسبة للبنات عايشين في الخارج شريته من le site internet Planète Gâteau. Et voilà, c'était ma vidéo d'aujourd'hui. J'espère qu'elle vous a plu. Si c'est le cas, n'hésitez pas de liker la vidéo et de la partager avec vos proches et vos amis. À la prochaine, au revoir. هذا هو الفيديو تاع اليوم. نتمنى ان شاء الله يكون عجبكم. الى عجبكم الفيديو ما تنساوش ديروا لي جيم وتعليق. نتلاقوا المره القادمه ان شاء الله مع وصفه جديده وفيديو جديد. سلام.